मुसलमानों, हसन मुश्तबा का पिसल शहीद कर दिया गया है। इमाम ने लाशें तो बहुत उठाए, मगर 4 लाशों पे हुसैन की आंखों से आंसू रुकते नहीं थे। उनमें पहला लाशा कासिम इब्ने हसन का लाशा। पहुँचे हैं अपने भतीजे के बदन पर तो लाशा पामाल हो चुका था। ये कहते हुए बैठे, तेरे चचा पे बड़ा गिरा है, तू मदद के लिए पुकारे और तेरा चचा तेरी मदद न कर पाए। और फिर लाशा उठाया। सईद इब्न ताऊस कहते हैं कि जो बदन कामत में हज़रत कासिम तवील कामा नहीं थे जी, बहुत दराज कद नहीं था हज़रत कासिम का, इसलिए कि जब घोड़े पर बिठाया गया तो रकाबों को काट कर छोटा करके हज़रत कासिम के पैरों तक पहुंचाया था। इतना बड़ा कद नहीं था हज़रत कासिम का, यानी तवील कामत नहीं थे। लेकिन सईद इब्न ताऊस कहते हैं जब लाशा उठाया ना तो हुसैन के बदन से लंबा लाशा था। अजरुकुम अल्लाह, अजरुकुम। आवाज़ दी, बीबी भाभी आपको हुसैन बुला रहे हैं। जब आई ना जनाब उम्मे फरवा वहाँ जहाँ हज़रत कासिम का लाशा रखा हुआ था तो पहले अपने बच्चे का लाशा देखा, अपने बेटे का लाशा देखा। लाशा देखकर बीबी ने फरमाया, भाई हुसैन मुझे कासिम का खून भरा कुर्ता चाहिए। एक माँ की आरज़ू, एक माँ की ख्वाहिश। इमाम हुसैन ने नहीं पूछा भाभी उस कुर्ते का क्या करेंगे जो तार तार हो गया, जो चाक चाक हो गया। माँ की आरज़ू थी। कुछ ही देर बाद वो खून भरा कुर्ता जनाब उम्मे फरवा को दे दिया। बीबी ने उसे अपने खैमे में ले जाके रख दिया। असर आशूर खैमे लूटे, तबर्रुकात लूटे गए। ये काफ़िला 11 मुहर्रम को असीर होकर कूफा गया, कूफा से शाम गया, शाम में ज़िंदान में रहा। ज़िंदान से रिहाई मिली तो तबर्रुकात वापस आए। हर बीबी ने अपनी अपनी गठड़ी उठाई हुई थी। जनाब उम्मे फरवा ने भी अपनी गठड़ी सीने से लगाई हुई थी। ये काफ़िला शाम से करबला गया, करबला से मदीना आया। जब मदीना पहुंची ना तो फरमाने लगी मेरा ऊँट जन्नतुल बकी ले जाओ। और जन्नतुल बकी पहुंची तो कब्र इमाम हसन के बराबर में बैठी, गठड़ी खोली, खून भरा कुर्ता निकाला, इमाम हसन की कब्र पे फैला दिया। ऐ मेरे वाली तुम्हारे बच्चे की निशानी लेकर आए। हाय कासिम, हाय हाय कासिम, हाय कासिम, हाय हाय कासिम, सेहरे हवाला कासिम, माँ का दुलारा कासिम, पहचाने माँ कैसे लाश तुम्हारा कासिम। एक गठड़ी में आ गया कासिम, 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 एक गठड़ी में आ गया कासिम। माँ को इतना ही मिल सका कासिम। हाय कासिम, हाय हाय कासिम, हाय कासिम, हाय हाय कासिम, एक गठड़ी में आ गया कासिम, एक गठड़ी में आ गया कासिम। गिर गए शाहे दिए कहते हुए, गिर गए शाहे दिए कहते हुए, देखो अब्बास गिर गया कासिम। हाय कासिम, हाय हाय कासिम, हाय कासिम, हाय हाय कासिम, एक गठड़ी में आ गया कासिम, एक गठड़ी में आ गया कासिम। एक एक टुकड़ा दे रहा था सदा, एक एक टुकड़ा दे रहा था सदा, एक एक टुकड़ा दे रहा था सदा। ये रहा आपका कासिम, ये रहा आपका कासिम। हाय कासिम,
گٹھڑی میں آ گیا قاسم، ایک گٹھڑی میں آ گیا قاسم، ہائے مقتل میں چار جانب سے، ہائے مقتل میں چار جانب سے، شہ کی تعظیم کو اٹھا قاسم، ہے قاسم، ہے قاسم، ہے قاسم، ہے قاسم، ایک گٹھڑی میں آ گیا قاسم، ایک گٹھڑی میں آ گیا قاسم، تیرے ٹکڑوں کو چننے کی خاطر، تیرے ٹکڑوں کو چننے کی خاطر، خود چلی آئی فاطمہ قاسم، ہے قاسم، ہے قاسم، ہے قاسم، ہے قاسم، ایک گٹھڑی میں آ گیا قاسم، ایک گٹھڑی میں آ گیا قاسم، معصوموں کے نشان چہرے پر، معصوموں کے نشان چہرے پر، تیرا کیا حال ہو گیا قاسم، تیرا کیا حال ہو گیا قاسم، ہے قاسم، ہے قاسم، ہے قاسم، ہے قاسم، ایک گٹھڑی میں آ گیا قاسم، ایک گٹھڑی میں آ گیا قاسم، اتنا کم سن تھا رن میں گرتے ہوئے، اتنا کم سن تھا رن میں گرتے ہوئے، تو نے اماں کو دی صدا قاسم، ہے قاسم، ہے قاسم، ہے قاسم، ہے قاسم، ایک گٹھڑی میں آ گیا قاسم، ایک گٹھڑی میں آ گیا قاسم، شہ نے ڈھونڈا بہت اسے رن میں، شہ نے ڈھونڈا اسے بہت رن میں، پر مکمل نہیں ملا قاسم، ہے قاسم، ہے قاسم، ہے قاسم، ہے قاسم، ایک گٹھڑی میں آ گیا قاسم، ایک گٹھڑی میں آ گیا قاسم، میر سجاد اپنے امو سے، میر سجاد اپنے امو سے، اہل پامال ہو گیا قاسم، ہے قاسم، ہے قاسم، ہے قاسم، ہے قاسم، ایک گٹھڑی میں آ گیا قاسم، ایک گٹھڑی میں آ گیا قاسم، ہے قاسم، ہے قاسم، ہے قاسم، میرا قاسم شہزادہ، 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 میرا قاسم شہزادہ، اللہ کا دین بچانے آیا ہے رن میں نبھانے، قاسم شہزادہ، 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 میرا قاسم شہزادہ، بنا رات کو دولہا ہے صبح کو مارا، حسنین کا تارا، فروا کا دلارا، اللہ کا دین بچانے آیا ہے رن میں نبھانے، قاسم شہزادہ، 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 میرا قاسم شہزادہ، بہنوں کی دعا کا ہے سر پر سایہ، یہ
کر دے گا صفایا اللہ کا دین بچانے آیا ہے ہم نبھانے قاسم شہزادہ شہزادہ میرا قاسم شہزادہ کیوں دشت بلا میں برپا ہوئی شادی دولہا بھی پیاسا بارات بھی پیاسی اللہ کا دین بچانے آیا ہے ہم نبھانے قاسم شہزادہ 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 میرا قاسم شہزادہ ہوتا ہے علی کا بیٹا ہے حسن کا اور خاک شفا ہے نام اس کے کفن کا اللہ کا دین بچانے آیا ہے ہم نبھانے قاسم شہزادہ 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 میرا قاسم شہزادہ رنگین بنا دی تصویر وفا کی ہاتھوں پہ لگا کر خود خون کی مہندی اللہ کا دین بچانے آیا ہے ہم نبھانے قاسم شہزادہ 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 میرا قاسم شہزادہ ہے اس کی رگوں میں خون ابو طالب یہ شیر رہے گا ہر ایک پہ غالب اللہ کا دین بچانے آیا ہے ہم نبھانے قاسم شہزادہ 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 میرا قاسم شہزادہ جاں دے کر خواہر اسلام بچایا بیٹے نے قسم کے وعدے کو نبھایا اللہ کا دین بچانے آیا ہے ہم نبھانے قاسم شہزادہ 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 میرا قاسم شہزادہ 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 میرا قاسم شہزادہ اللہ کا دین بچانے آیا ہے ہم نبھانے قاسم شہزادہ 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 میرا قاسم شہزادہ بنا رات کو دولہا ہے صبح کو مارا حسنین کا تارا فروا کا دلارا اللہ کا دین بچانے آیا ہے ہم نبھانے قاسم
قاسم شہزادہ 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 میرا قاسم شہزادہ بہنوں کی دعا کا ہے سر پر سایہ یہ فوج عدو کا کر دے گا صفایا اللہ کا دین بچانے آیا ہے رن نبھانے قاسم شہزادہ میرا باپ علیہ السلام دا صدقہ بے اولاد مومنین اولاد نرین عطا فرما میرے مالک صدقہ بیماری کربلا جو مومنین مومنات گھروں میں ہسپتال و بیمار ہیں صحت والی زندگی عطا فرما اللہ آمین امام موسیٰ کاظم علیہ السلام دی قیادت صدقہ رہائی عطا فرما شہزادہ شہزادہ میرا قاسم شہزادہ